بعظمت ملکہ عصمت و طہارت صدیقۃ الکبریٰ طاہرہ سیݨ معظمہ سلام اللہ علیہا بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 12ویں بادشاہ دا فرمان تے ہکو فرمان۔ کتاب دا ناں ہے عرفان حجت، صفحہ نمبر 86 تے، تاجدار شام سے امامت دی چھٹی لڑی۔ سرکار مولا امام جعفر صادق علیہ السلام فرمیندن کہ، توجہ نال سݨسو کہ ہکو فرمان ہے۔ سرکار فرمیندن، اگر کوئی ساݙے منتظر دی انتظار کنے ہک ݙینہوار غافل رہ ڳئے، سرکار فرمیندن، ساݙا او کوئی شیعہ کونی، ساݙا اوندے نال کوئی تعلق کونی۔ اڳوں فرمیندن، جیڑھا ہک عشرہ یعنی 10 ݙینہوار ساݙے منتظر دی انتظار کنے غافل رہ ڳئے، ساݙے مذہب کنے فارغ ہے۔ اڳوں سرکار فرمیندن، جیڑھا ہک مہینہ ساݙے منتظر دی انتظار کنے غافل رہ ڳئے، انتظار نسی کیتی، دعائے ظہور نسی منگی، فکر اور ذکر وچ نہیں رہیا، ساݙے ݙسے ہوئے اعمال تے عمل پیرا نہیں ہویا۔ 12واں فرمیندے کہ اگر او مر ونڄے، اوکوں یہودیاں دے قبرستان وچ دفن کر ݙیوائے، مسلماناں دے قبرستان وچ دفن تھیوݨ دے قابل نہیں۔ تے سرکار فرمیندن کہ مصائب دے وچ جتنا تھی سڳے میݙے ظہور دی دعا منگی کرو۔ میں آکھساں، میݙے پچھوں آکھسو چا، اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج۔ زور دا آکھسو، یا صاحب المنتظر، یا امام المنتظر، یا امام، یا امام، یا ثأرۃ الحسین، لبیک یا حسین، یا ثأرۃ الحسین، یا حسین۔ برائے تعجیل ظہور ولی العصر حجت القائم سرکار مولا امام زمانہ علیہ السلام بلند تر صلوات۔